ڈاکٹر عبدالجبار صاحب برین ہمو پوائنٹ نا کنڈ آ ہراکہ شرفدار آک نما کل ئنا بھلو اسہ پاپس ہمو تغ اس پانتے، حسرت اس پانتے، سوال پانتے کہ ہراکہ اینو پگہ پائے ڈگی تیٹی اسہ بیماری سے، مخلوق پاڷ کننگ الانے، مخلوق سو کننگ الانے، تو حقیقت ءِ تے ہرن کہ قصہ انتے، انتئے کہ خواجہ غاتا تعلق ہمو ڈیپارٹمنٹ تون ءِ، اوفک بہتر پہہ مننگ کیرہ۔ بجائے ای نے آن بنو، نی کنے آن بن، سو کننگ الانن، پاڷ کننگ الانن یا کننگ اٹی ان، داسہ حقیقت مونا بریک۔ کنا خواجہ، لمپی اسکن ڈیزیز دا انت وڑ ئنا بیماری اس مریک؟ لمپی اسکن ڈیزیز اور اگر کس اس مچے انگلش آئک تو دا کہ ارے اسکن مطلب سیل ءِ۔ جی ہو۔ اور لمپی کہ ارے، چٹ دانہ یا اسہ گانٹ اس کہ گرنگ پارہ، او حوالہ ٹی دانا مطلب۔ جی ہو۔ اور ڈیزیز بیماری۔ بالکل۔ تو دا کہ لمپی اسکن ڈیزیز ءِ، دا بھلا ساہدار تا مرض اسے۔ بھلا ساہدار تیان کنا مراد دا ڈگی، خراس اور میئی تا بیماری سے۔ صحیح۔ دا چنکا ساہدار تا بیماری اس افک، یعنی اے ٹو میل ئنا بیماری اس افک۔ صحیح۔ و دانا گڑاس ای نمے بیک گراؤنڈ ءِ پاو، ہسٹری ءِ پاو کہ دا ہرا وخت شروع مس۔ بہتر ءِ۔ انتئے کہ پاکستان ٹی تو داسہ شاید ہندا 2022 ٹی مخلوق دا بیماری ءِ بنگنو اور دانا حوالے ٹی پریشان ءُ، ہندا خاطر آن زیادہ افواہ یا رومرز نی پاس سوشل میڈیا نا زیہا، اور مخلوق واقعی دا صحیح ہیت اسے۔ انتئے کہ کراچی نا ہراکہ بینس کالونی ءِ، او پائے بالکل ٹھپ مس، سلسلہ توس اونا بزنس نا۔ پاڷ نا پروڈکشن مننگ ٹی اسکہ، لیکن سیل آؤٹ مننگ ٹی الوکہ۔ جی۔ مخلوق کہ ارے، خراس نا سو ءِ کننگ الار اور مخلوق کہ ارے سوئچ کریر پولٹری نا سائیڈ آ، اور ہندا خاطر آن 400 روپے کلو ملوک انگا کہ ہرا سو اسکہ ککڑ نا، او 800 روپئی اسکان ہنا۔ ہندن ءِ، صحیح۔ سمجھسہ؟ جی ہو۔ تو the T ہچ تو دنو حقیقت اس اف، ای اونا کنڈ آ بریوہ، لیکن دادے کہ دا بیماری ہرا وخت اسٹارٹ، ہرا وخت مننگ ٹی۔ اسٹارٹ مسک اور the time اسکا دانا انت اسٹیٹس ءِ۔ جی۔ دا بیماری لمپی اسکن ڈیزیز کہ ارے، 1929، جی ہو۔ 1929 اٹ کہ ارے، دانا کیس کہ رپورٹ مسر، افریقہ نا اسہ ملک اس ارے زیمبیا۔ صحیح۔ اوڑے دا ساہدار تیٹ بیماری مس تو بھلو پیمانہ سے آ مس، مخلوق دا ہیت ءِ انڈرسٹینڈ کننگ اٹ الوس، سمجھنگ اٹ الوس کہ دا انت بیماری سے۔ او پاریر کہ جی دا سل ئنا بیماری سے، یعنی خارش نا بیماری سے، جی ہو۔ یا داتے کہ ارے ہندنو جوجک اس، ہندنو انسیکٹ اس کنگنے، اوتا وجہ غان کہ ارے داتا جسم نا زیہا لپ جوڑ مننگ ٹی ءُ، دانہ مننگ ٹی ءُ۔ تو دا 1929 آن ہلیس 1945 اسکان مخلوق صحیح طریقہ ٹی دادے ڈائگنوز ہی کننگ کتوس۔ ٹھیک ہے۔ تو 1945 ٹی دوبارہ دا ہرا ٹائما کاٹم ہرفے دا بیماری، تو ہرا کہ اسہ خاص ءُ ریجن اسے ٹی مریک، اودے ننا زبان ٹی پارہ ایپیڈیمک۔ صحیح۔ ہرا کہ ولدان او ملک آن پیش تمک، ایلو ملک آتے اسکان رسینگنگ، ولدان کہ پورا دنیا غا رسینگک تو اینڈیمک مریک۔ ٹھیک ہے۔ تو او ٹائم اسکا او ایپیڈیمک اسکہ، صرف افریقہ ٹی اسکہ، افریقہ نا گڑاس ملک آتے ٹی۔ 1945 ٹی زیمبیا غان پد بوٹسوانا، اوکان پد زمبابوے اور ساؤتھ افریقہ نا گڑاس کہ ارے شار تیٹی، گڑاس ایلو تیٹی دا پھیلائنگا۔ صحیح۔ اوکان پد دانا زیہا کہ ہرا ٹائما ریسرچ و تحقیق مسک تو پدان خبر تما کہ جی دا نہ تو خالی سل ئنا بیماری سے، یعنی خارش نا بیماری سے، یا گڑاس جوجک آتا کننگ نا وجہ غان دا دہنو ہیت اس اف، بلکہ دا اسہ وائرل بیماری سے۔ شاباش۔ ہاں، جوجک آتا کننگ ارے داٹی شامل، لیکن عام جوجک آتا نہ، اوٹی انتے، اوٹی ہرا پشہ غاکو او یا گڑاس خاص قسم نا ایلو، اور اسپیشلی افریقہ ٹی بھاز مریرہ، داڑے ہم اریر کہ ہرا بندغ نا دتر ءِ چوسرہ۔ صحیح۔ اور یا گڑاس چچڑو۔ ہو۔ ہراتے براہوئی ٹی چچڑ پارہ، چچڑ پانہ تہ نن براہوئی ٹی۔ انگلش ٹی ٹکس پارہ تہ۔ ساہدار آتے مریرہ، بالکل۔ دا انتے کہ دا اسہ ساہدار نا فرض کہ ہرا ساہدار بیمار ءِ۔ جیو۔ او ساہدار نا زیہا دا انت پشہ غاک توسر، دا ہیلک یا دا ہرا کہ انتاکو چچڑ آکو۔ دا اگر داڑان دتر چوسار، ولدان ہندا دا ساہدار آن، بیمار انگا ساہدار آن کہ ارے ہنار پین اسہ صحت مند ءُ ساہدار اسے آ توسر۔ او انت کیرہ کہ ہندا وائرس ءِ داکان ہرفرہ، ایلو صحت مند انگا ساہدار اٹ منتقل کیرہ۔ صحیح۔ دا دانا ٹرانسفر مننگ نا یا منتقل مننگ نا اسہ بھاز بھلو طریق انت اسے۔ وجہ سے۔ وجہ سے۔ ٹھیک ہے۔ تو اوکان پد کہ ارے دا ساہداک بیمار مرسا کارہ۔ اور دا تو اسٹ مسک ہرا انسیکٹس آتا اوتا تھرو، دانا اسہ پین ہم طریقہ اس ارے پھیلانگنگ نا۔ انتے کہ ہندا ساہدار کہ بیمار ءِ، داسہ دانا ای سمپٹمز آتے ہم پاو کہ ہرا مالدار کو سمجھر، ہرا خراس توریرہ، ہرا ڈگی توریرہ۔ جیو۔ گو کہ نن تون بلوچستان ٹی ڈگی داخس زیادہ تعداد ٹی افک۔ اگہ دا ٹائما پاکستان ٹی 8 کروڑ ساہدار ءُ ڈگی و میئی تا حوالہ ٹی، تو نن تو صرف 7 فیصد اونا ارے۔ صحیح۔ بلوچستان ٹی انتئے ای شروع ٹی پاریٹ کہ نن کہ ارے چنکا ساہدار نا مالدار ءُ ننا صوبہ ٹی۔ تو داسہ ہرا کہ ارٹمیکو طریقہ نا اسکہ پھیلانگنگ نا، او انتے کہ ہرا اسہ بیمار ءُ ساہدار اس مریک، اونا سمپٹمز آک انتو؟ جیو۔ یعنی اونا خنک وہنگ شروع کیرہ، خن تین تا دیر دیر بریک۔ بامس تا وہنگ شروع کیک۔ صحیح۔ اور وخت اس اونا باغ آن لزب بریک۔ ٹھیک ہے۔ دا اولیکو نشانیکو۔ اوکا پد دادے ہل مریک بھاز زیادہ۔ دانا ٹیمپریچر کہ ارے 103، 104 اسکا دانا ٹیمپریچر مریک۔ ولدان اوکا پد دانا جسم نا زی آ کہ ارے چنکو چنکو چٹ یا دانہ نی پاس دا جوڑ مننگ شروع مریرہ۔ داسہ اسہ ساہدار اس کہ بیمار ءِ، انتئے کہ اسہ آخر اسے اوار کہ اوٹی بئے کنیرہ تو بیمار انگا ساہدار ہم ہموٹی بئے کننگ ٹی ءِ، اور ہرا کہ جوان انگا صحت مند انگا ساہدار ءِ او ہموڑے بئے کننگ ٹی ءِ۔ تو دانا لزبک کہ دا خوراک ءِ لگرہ، دا ایلو صحت مند انگا ساہدار کہ داتے کنیک تو the virus item منتقل مریک۔ صحیح۔ ہرا کہ دیر ئنا کہ جاگہ ءِ، ہراڑے کہ دیر کنیرہ، چنکو تالاب اسے ٹی کنیرہ یا اراٹی کس اس تینا اسہ بھلو ٹپ اس تخانے۔ ٹپ اس تخانے دیر کننگ کے۔ اگر بیمار انگا ساہدار اوکا دیر کنگ، اوکا پد صحت مند انگا کنگ تو the virus ہمو دیر اٹ موجود ءُ نا، کنٹامنیٹ مس او دیر۔ اے خوراک کنٹامنیٹ مس۔ اوکان پد کہ دا ساہدار کہ صحت مند انگا ساہدار دیر کنگر یا خوراک کنگر، دا ارٹمیکو انتے پیلانگنگ نا وڑ ءِ۔ پیلانگنگ نا وجہ ءِ کہ دن ہم دا پیلانگک۔ بس دا دانا وائرس کہ ارے، دانا پن ءِ کیپری پاکس وائرس، کیپری پاکس وائرس پارہ تہ، یا کہ ارے پاکس وائرڈی پارہ تہ۔ ٹھیک ہے۔ اچھا، دن کہ اور انسان آتے ٹی اسہ بیماری اس ارے، اودے پارہ پٹہ۔ جی ہو۔ تو دا اسہ ہمو فیملی آنے۔ ہمو فیملی آنے۔ اندا کہ ارے چنکا ساہدار تے ٹی مریکہ، اودے پارہ شیپ پاکس، اودے پارہ گوٹ پاکس۔ اوتا وائرس جتا ءِ۔ او جتا وائرس اسے، لیکن the virus بھلا ساہدار تا، the virus کہ ارے اسٹرین مریرہ نا، مختلف اسٹرین مریرہ۔ دا جتا اسٹرین اسے، دا بھلا ساہدار تے افیکٹ کیک، دا چنکا تے کپک۔ اور چنکا ساہدار نا کہ ہرا وائرس ءِ، او بھلا ساہدار ءِ افیکٹ کپک۔ اچھا، اسہ بندغ اس ڈاکٹر صاحب، اسہ بندغ اس دنکہ کاریم ٹی ہموڑے، ظاہر ہے ٹپ خلک ای کہ تا، خواری کیک ای کہ تا، انت دا بیماری ہمودے ہم ہلنگ کیک؟ دا اودے سر، دا بیماری کہ ارے اودے ہچو صورت اسے ٹی ہلنگ کپک، دا ہرا کہ شروع ٹی پاریٹ کہ رومرز ءُ یا افواہ ءُ۔ جیو۔ دا بیماری زونوٹک ڈیزیز اس اف۔ زونوٹک ڈیزیز اس ای نمے پاو مخلوق نا معلومات کن کہ زونوٹک بیماری ہمو بیماری کو کہ ہرا ساہدار آن انسان ءِ یا انسان آن ساہدار ءِ لگرہ۔ اچھا، ٹھیک ہے، اونو سفتا۔ دا کہ ایل ایس ڈی ءِ، لمپی اسکن ڈیزیز کہ ارے، دا زونوٹک ڈیزیز اس اف۔ یعنی دانا پاڷ محفوظ ءِ، دادے بندغ آک کننگ کیرہ، دانا سو محفوظ ءِ، دادے بندغ آک کننگ کیرہ۔ ہچ وڑ اسے ٹی یا اخس کہ ڈیری پروڈکٹس ءُ، اوٹی مکھن ءِ، دیسی گھی ءِ یا بیکری پروڈکٹس آکو، انت اسٹ کہ دا پاڷ استعمال مریکک یا ہرا کہ دانا سو انت گڑاسے ٹی استعمال مریک، اوتے ٹی ہچ وڑ ڈول اسے ٹی دا بیماری انسان تیٹی منتقل مفک۔ یعنی کہ ای دا پاننگ ٹی it کہ پاڷ کننگ کیرہ۔ ویٹنیرین ای دا 100 فیصد نمے یقین دہانی کرفیوہ مخلوق ءِ کہ داڑان ہچ اٹو بیماری اس منتقل مفک۔ نئے سو آن تے، نئے پاڷ آن سو ٹی، نئے پاڷ ٹی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اور ہندا وجہ غان کہ ارے ننا ہرا پاڷ ئنا کہ پروڈکشن ءِ، نن پاکستان ملک ٹی کہ ارے، پاکستان ملک کہ ارے دنیا ٹی مسٹمیکو بھلا ملک ءِ پاڷ ئنا پیداواری نا حوالہ ٹی۔ اور تقریباً ای اسہ ہیت اس نے پاو، شاید مخلوق یا نمے دا گڑا معلوم افک کہ اسہ دے ٹی پاکستان ٹی 8 کروڑ لیٹر پاڷ ئنا پیدا مریک۔ واہ۔ 8 کروڑ۔ اگر دن انگا افواہ تیا بندغ آک ہنار، دا ہیت و گپ آتیا یقین کریر تو او پاڷ گڑا اونا انت مروئے؟ راست ہندن ءِ۔ نن تو دنو بھلو پیمانہ سے کہ ارے ملک پروسیسنگ پلانٹس افس، ننے ملک پیکجنگ نا دنو سہولت افس، اور بلوچستان اٹ تو بالکل بھی اف۔ بالکل افک۔ تو ہرا مخلوق کہ ڈیری فارمز ملانو، ہرا مخلوق کہ تینا اراٹی ارانا ذرائع آمدن کہ منہ دانا کہ ارے ساہدار نا تخانو، او پاڷ تے بیچارہ کمک کیر۔ حقیقت ءِ، ظاہر ءِ۔ سمجھسہ؟ تو دا حوالہ ٹی دانا ہچ اٹو کہ ارے اثر یعنی مخلوق پاڷ استعمال کے، سو تے استعمال کے۔ بالکل، بالکل۔ ڈاکٹر صاحب، نما کنڈا برینہ، داڑکن خاصو دوائی اس، خاصو ویکسین اس، خاصو علاج اس، اگہ کس ہندا دن کہ ہراکہ سمپٹمز آکو ڈاکٹر صاحب پارے کہ خنسہ، بامس تے ویفک، خن تے ویفرہ، زلواک تے بریرہ۔ بامس آن مریک۔ تو اگر کس خنک ساہدار اس دنے، انت احتیاط کے، دادے جتا کے ایلو ساہدار تیان، اور ویکسین وغیرہ دوائی انت کے داڑکن؟ کل آن مست دادے کہ ہرا ٹائما کہ دا، دنکہ ڈاکٹر صاحب پارے کہ نشانیک ہرا کہ نمودار مسر ہمو جانور ٹی خنار کہ بھئی، خن تیان تہ دن کہ بننگ ٹی ءِ، بان تہ بننگ ٹی ءِ، یا ہندن دن کہ ڈاکٹر صاحب پارے کہ اونا باڈی نا زیہا کہ ارے چھٹ بریکک، دانہ بریکک، بھلو بھلو دانہ مریرہ۔ تو کل آن مست ننے احتیاطی تدابیر دا کروئی کہ دن انگا جانور آتے نن اسہ جتاؤ جاگہ اس صحیح، ایلو تیان مر کل آن مست ننے اول انت کن۔ ارٹمیکو ننا کوشش دا مرے کہ سر، صفائی نا نن بھاز خیال ءِ کین، دنکہ ڈاکٹر صاحب پارے کہ اسہ جانور آن ایلو جانور ٹی دا کہ ارے پھیلائنگ نا تہ اسہ اہم ءُ وجہ اس دا مرے کہ ہراڑے گندگی مرے، ہراڑے گندگی بس نمے تینٹ خبرے کہ ہیٹ پیدا مریک اور ڈاکٹر صاحب، فوٹو کہ وابو دا ہراکہ خنسہ، ڈگی تیا۔ اچھا، بھاز آک ہندا پارہ کہ دا ہراکہ امپورٹڈ ہراکہ ڈگیکو، دنکہ آسٹریلین وغیرہ مریرہ، پائے اوفتے ٹی مریک، لوکل آتے ٹی مفک؟ نہ صغیر جان، دنو ہیت اس افک۔ دا کہ ارے بھلا ساہدار تیٹی مریکک تو دا اخس کہ نسل ئنا ڈگی و خراسو۔ جیو۔ اوتیٹی اور اخس کہ ننتون ارا نسل کہ ارے مہی نا داڑے اریر، کنڈی اور کہ ارے ہرا کہ راوی، جیو۔ نیلی راوی، داتیا دانا اثر ارے۔ لیکن اسہ ہیت اس ارے کہ ہرا دا کہ تصویر اٹ داسہ دا ٹائما مخلوق خننگ ٹی ءُ، ہرا فریزین نسل نا کہ ڈگیکو، ہرا کہ آسٹریلیا نا پارہ تا پیشن نا، او کہ ارے بنسبت ننا علاقائی ڈگی تا مچہ کمزور ءُ دا بیماری ٹی۔ نازرک ءُ۔ نازک ءُ۔ تو دا بیماری اگر اوتیا بسک تو اوتے زو کسفک۔ اچھا۔ اوتا کہنگ نا ہرا کہ پرسنٹیج ءِ، او لوکل ڈگی تیان مچہ زیادہ ءِ۔ زیادہ ءِ، بالکل۔ لیکن لوکل ہرا ڈگیکو یا خراسکو، او دادے اسہ حد اس اسکان برداشت کیرہ۔ صحیح۔ صرف اونا پروڈکشن کم مریک۔ پروڈکشن انت ءِ؟ اگر ڈگی سے تو اونا پال کم مریک۔ صحیح۔ اگر نن سو اکن خراس اس تورینن تو اونا وزن ڈراپ مریک تو سو ئنا پیداوار کہ ارے کم مریک۔ ڈاکٹر صاحب، معذرت تون اوار، بھاز آ بندغ آک خوفزدہ ہنداخس مسنو کہ اگہ پشہ اس کنگنے تو عام و دانہ اس ہم بدن آن تے بسنو، پائے جی پال کنگٹ، شیر چا کنگٹ، ہموفتیان مسٹ۔ انت دا واقعی مننگ کیک؟ ای نے پاوہ نا کہ اسہ افواہ سے، دا رومرز و دا والا ٹی، اور اسہ ہیت اس نی بنگونسک، انگلش ٹی پارہ کہ perception is stronger than reality۔ بالکل۔ تو ہرا پرسپشن ءِ کہ دا افواہ تا ذریعہ ٹی کہ ارے ننا مخلوق T social media, face book, what's app اور دا وڑ اٹ کہ پھیلائفنگا، تو داسہ اسہ خوف اور ہیجان اسے نا کیفیت ءِ۔ انتئے ہر بندغ تو دا گڑاتے پہہ مفک نا، ہر بندغ دا گڑاتے، حالانکہ انٹرنیٹ ارے، کل فیسلٹیز اگر پڑھا لکھا بندغ اس ارے تو اونا زیہا ہننگ کیک، خواننگ کیک، سمجھنگ کیک، لیکن ولدان ہم نن اے کنڈ آ ہنپنہ، نن دانا زیہا یقین کینہ۔ ظاہر ءِ۔ تو دا دنو ہچو ہیت اس افک، اور اگر دانا جسم آ بریرہ، دا ہم ای نے پاو کہ the face بک والا تا مہربانی کو گڑا سنگت آتا، ہرا اسکن ڈیزیز تو انسان تو جوڑائنگو۔ بالکل، ظاہر ءِ۔ بھاز ہندنو اسکن ڈیزیز اریر یا ہرا کہ جلد ئنا بیماری کو، چنکو چنکو دانا جسم نا زیہا بریرہ، تو اسہ بندغ اس خنا کہ کس اسے اسکن ڈیزیز ءِ، اونا چار پنچ فوٹو ہلکک، ہموتے اپلوڈ کرے۔ اور اونا کیرغ آن دا لکھا کہ جی دا بندغ کہ ارے منہ دے مالو اسکان جوان اسکہ، دا کہ ارے پال کننگ آن پد کہ ارے دانا لمپی اسکن ڈیزیز داٹی نمودار مس۔ داسہ اسہ عام بندغ اس کہ the photo تے خنا، او تو پریشان مریک۔ حقیقت۔ یار دا انت مسک، ہندا خاطر اینو پال کننگ ملک۔ اور اگر او بھلا سو ئنا شوقین اس اسکہ، پائے دے تہ خدا دن مف کہ بیماری سے ٹی کہ ارے مبتلا مریو، تو چلو ککڑ نا کنڈا یا دال و سبزی اس کنیو، لیکن کم از کم دا سلسلہ۔ اچھا۔ دا اسہ خوف اسے پین۔ جی۔ دا وخت آ پینل نا کنڈ آن اسہ سوال اس بننگ ٹی، ہراڑے کہ ننا پروڈیوسر و انجینئر آک تولوک ءُ۔ جی، جی۔ پائے دا گدرینگوک ہرا کہ بھلا عید اسکہ، خنسہ کلی شیخان ٹی۔ داڑے چار بندغ پائے فوت کریرہ، کزیت کریر۔ دادے نم ہنارے ریسرچ کریرے دانا زیہا؟ انت رزلٹ بس نم تو؟ اولیکو تو دا ہیت ای نمے پاو کہ دا چار بندغ کہ کسکر دا لمپی اسکن ڈیزیز نا وجہ غان کستانو۔ کانگو نا؟ اسٹ۔ دا کسکنو کانگو نا وجہ غان۔ ٹھیک ہے۔ امر کہ زرس مالو ای پاریٹ کہ زونوٹک بیماری ہرا کہ انسان تیان ساہدار تے اور ساہدار تیان انسان تے لگیرہ۔ کانگو ہیموریجک ہرا کہ فیور ءِ نا، او کہ ارے اسہ زونوٹک ڈیزیز اسے، بیماری سے، اونا وجہ غان کہ ارے انسان بیمار مریک۔ صحیح۔ داسہ بھلا عید ئنا موقع غا ای و نی کہ ارے پورا سال ٹی ساہدار اس اراٹی توتنن، لیکن نن دا عید ئنا موقع غا تینا اراٹی ساہدار اس ہتینہ اور پیرنگاک پارہ کہ جی اگر ساہدار نا خدمت ءِ کیس عید قربانی نا حوالہ ٹی ہفتہ 10 دے مالو ہتیس تہ تو دانا ثواب زیادہ ءِ۔ بالکل۔ گڑاس بندغ آک the point of view T اور گڑاس بندغ کہ چنکا چناکو پارہ جی مچہ منہ دے مالو برے تاکہ نن مچہ مصروف مرین اور انجوائے کیر دادے۔ تو دادے ہتیرہ بریرہ۔ دانا اول تو دادے کہ اسہ بندغ اس کہ ساہدار اس ہتیک، اول اودے دا غور کے ہورے کہ دانا جسم آ چچڑ تو افس۔ انتئے کہ دا ساہدار بیمار مفک داڑان۔ صحیح۔ ساہدار کانگو آن بیمار مفک، ساہدار کہ ارے دا دانا کیریئر ءِ۔ یعنی the virus اگر ہمو ساہدار ءِ کہ ارے ہائلوما ٹک یا چچڑ اودے پارہ، او اگر او ساہدار ءِ کنگنے تو دانا مطلب اوٹی او وائرس موجود ءِ، لیکن اوٹی او سمپٹمز جوڑ کپک، اودے بیمار کپک۔ صحیح۔ اونا سو ءِ اگر اسہ بندغ اس کنگ، او کانگو نا مرض ٹی مبتلا مننگ کیک۔ اگر او ساہدار ءِ او بندغ تڑے، عید ئنا موقع غا بھاز انگاک کہ ارے تینٹ اراٹی کہ ارے داتے ذبح کیرہ، حلال کیرہ اور تینٹ سل کیرہ، تینٹ ٹکر کیرہ تا۔ او کہ ارے ہرا پریکاشنری گڑاس میئرز مریرہ کانگو نا حوالہ ٹی، گو کہ نن ہر عید آن مالو پروگرام ہم کینہ، نم تون ای پروگرام کرینٹ پی ٹی وی آ، ای ریڈیو آ بھاز پروگرام کرینٹک، مخلوق نا اویئرنس اور اوتا کہ ارے آگاہی کن نن بھاز دنو پروگرام کینہ، میڈیا نا حوالہ ٹی کینہ، اخبار اٹ کینہ، گڑاس بروشرز اور بکلیٹس علاقائی زبان تیٹی نن کرینن، براہوئی، بلوچی، پشتو، کہ جی مخلوق ءِ کل خبر تمے کہ انت احتیاط ننے کروئی ءِ، دا بیماری انت اسے۔ کہ جی چچوڑ والا ساہدار ءِ اراٹی ہتوئی اف۔ یا اگر ہلک تہ تو اودے اسہ اسپریس، او ٹائما ہم ننا گشتی ٹیم آک موجود ءُ، اخس کہ پڑیک اریر اوتیا۔ اور اگر ننے دفتر آ کال کیرہ تو ننا بندغ آک، ننا ہرا اسٹاف ءِ، نن اودے کس ئسے نا اراغا مون تننگ کینہ کہ او کائے، اونا ساہدار تے کہ ارے اسپرے کے، تاکہ او چچڑ آک کل کہر۔ اسٹ۔ ارٹمیکو نن دا پانہ کہ جی ہرا ٹائما نم دادے کہ ذبح کیرے تو نما دو تیٹی دستانہ مریر۔ ٹھیک ءِ، نما مون آ کہ ارے ماسک اس مرے۔ اول تو دادے کہ اسہ کسائی سے آن کریبو تو اگر تینٹ ہم کیرے تو دا گڑاتا احتیاط ءِ کبو۔ انتئے کہ اونا تازہ انگا دتر اگہ اسہ انسان اسے نا دا زیل تا کیرغ آن بعض اوقات یا داڑے کہ ارے، چنکو چنکو زخم مننگ کیرہ۔ ٹھیک ءِ، اگر دا دتر چنکو جاگہ سے ملا اسہ انسانی جسم نا تہٹی ہننگ کن تو دانا مطلب دادے وائرس تہٹی ہنا۔ وائرس ہنا تو او سوئی تو کنور، عید انجوائے کرور، لیکن عید ئنا چارمی پنچمیکو دے آن پد دانا سمپٹمز آک بننگ شروع مریرہ۔ بالکل۔ ٹھیک ءِ، ہرا ٹائما دانا سمپٹمز آک بسر، ہرا ٹائما کہ بلڈ چیک مس، خبر تما دا کانگو ءِ، گڑا دا بندغ ءِ بچفنگ بھاز مشکل ءِ۔ تو دا احتیاطی تدابیر آتے نن مالو پانہ مخلوق ءِ، لیکن مخلوق دا حوالہ ٹی کپسہ احتیاطی تدابیر۔ اور دا کہ کلی شیخان ٹی چار بندغ کہ کسکر، دا ہم بیسیکلی کانگو آن کسکنو، نہ کہ لمپی اسکن۔ لمپی آن۔ کنا خواجہ نم ہرا کہ ہیت کریرے، احتیاط یعنی کروئی، اسہ جاگہ سے خواناٹہ، پائے جی اگہ دا لمپی اسکن ڈیزیز مرے، اگہ دا ہرا کہ جلدی بیماری دادے مرے، تو اودے کرے ڈیٹول ٹی نم سلبو ہمو ساہدارے، ولدا تارپین نا تیل کہ ارے، پائے اوڑا خلبو، ولدا جوان مریک۔ ہندنو گپ اس ارے نما داڑکہ اگر نی ریسرچ ٹی پٹس ہُرس، میڈیکیشن نا حوالہ ٹی ہُرس تو اوڑکہ خاص میڈیسن اس داسکا افک۔ ہاں، گھریلو ٹوٹکے یا مختلف کس تینا حساب اگر دوائی اس استعمال کرنے یا گڑاس ہندنو ٹوٹکے اس استعمال کرے یا نم دن کہ پاریرے کس ڈیٹول it silk تہ تو داڑان او فائدہ خنک یا مثال کے طور پر ہندنو تیل اس استعمال کیک ہراڑان کہ ارے دا ہیٹک مر مریرہ یا بشاک مر مریرہ تو دانا پھیلاؤ اگر سلک تو دا انتے۔ داکان علاوہ کہ ارے، ویکسین، نم تو ارے ویکسین لمپی نا؟ ویکسین نن تو ارے، دا ٹائما مختلف جاگہ غاتیا ویکسین مننگ ٹی ءِ، جانور آتے ویکسین کننگ ٹی ءُ۔ تو الحمدللہ اوفتان بھاز ریکور ہم مننگ ٹی ءُ۔ لیکن اگر کس ئنا ساہداک دا وخت آ ہم ہندا ناجوڑی تون ءُ تو بایدے او نم کنٹیکٹ کبو اور نم تینا بندغ ءِ راہی کیرے۔ ڈپارٹمنٹ کننگ ٹی اسہ کنٹرول سیل اس ہم ارے۔ اوٹی سیلاب نا حوالہ ٹی ہم کہ ارے، بروری road a directorate of animal health T باقاعدہ اسہ فلڈ ریلیف سیل اسے، و اوڑتون اوار لمپی اسکن ڈیزیز نا حوالہ ٹی معلومات ہم اریر۔ ویکسینز آک ہم اوکان ملیرہ اگر کس ویکسین کننگ خواہے۔ اسہ ہیت اس پین پاوہ نے کہ نی ہرفس دانا علاج نا حوالہ ٹی۔ دانا، دا چونکہ وائرل بیماری سے، بیکٹیریل اس افک کہ اسہ اینٹی بایوٹک اس نی تسس تہ تو ٹھیک مرے۔ وائرل اسہ وار بیماری کہ لگا نا، اونا پاپسہ کہ حفاظتی تدابیر یا ویکسین کہ ارے، احتیاط علاج آن بہتر ءِ نا۔ تو دا احتیاطی تدابیر آتیٹ ویکسینیشن بریک۔ اسہ بندغ اس مالدار اسے نا ساہدار ٹھیک ءِ، تندرست ءِ، جوڑ ءِ، او اودے ولدانا ہم ویکسین کے۔ تو سال اسے نا دانا اسہ ویکسین اس مریک، اوکا پد اونا بوسٹر ڈوز لگیک۔ لیکن اگر ساہدار بیمار مس، داٹی وائرل نا تو ہچ ٹو ٹریٹمنٹ اس اف، لیکن دا چونکہ ساہدار نا دنکہ نم نشان ہم تسورے، جسم آ چٹ مریرہ، بھلو بھلو دانہ مریرہ، دا ترخرہ، داتیان دیر وہیک۔ ولدان داتیٹ نن پانہ سیکنڈری انفیکشن۔ داکا پد کہ سیکنڈری انفیکشن مریک، ہمو چٹ آتیا بیکٹیریاک بریرہ، بیکٹیریاک حملہ آور مریرہ، گڑا او اوتیٹ انفیکشن پھیلائفرہ، ولدان ساہدار اوڑان مزید بیمار مریک، مزید اونا پروڈکشن شیف مریک۔ تو او بیماری کن کہ ہرا سیکنڈری انفیکشن ءِ، اوڑکن ٹیٹراسائیکلین کہ ارے، اینٹی بایوٹک ءِ، دا کہ ارے بھلا ساہدار تیٹی بہترین اسہ اینٹی بایوٹک اسے، اودے تننگ کیرہ۔ بقایا ہراڑے کہ اسکن ڈیزیز نا خطرات آکو تو ننا گشتی ٹیم آک ہم اریر، نن کہ ارے مختلف اینیملز آتا کہ شیڈ آکو او پرائیویٹ ڈیری فارمرز آتا فارم تے نن باقاعدہ اسپرے کننگ ٹی اُن۔ بھاز جوان۔ اسہ سوال اس ہرفے پرسنل ءُ، انتئے کہ مخلوق نا ویام ءِ مر کروئی ءِ۔ پاڷ استعمال کننگ ٹی اُس اراٹی؟ جی ہو، بالکل، نن ڈیلی حساب۔ اچھا، خراس نا سو کننگ ٹی اُس؟ بالکل کننگ ٹی۔ ڈاکٹر صاحب، نم ہم پاوہ اینو۔ بالکل، ای تو پاڷ کہ ارے، کنا اراٹی سہب ئنا کہ ناشتہ غان ہلیس، ننکان خاچنگ اسکا آخری گلاس پاڷ استعمال مننگ ٹی۔ ٹھیک ہے، نہ صرف ای کننگ ٹی it, کنا چنکا مارکو کہ ہرا 3 سال نا ءِ، اودے ہم استعمال کرفنگ ٹی۔ لیکن اسہ گڑاس ارے، مخلوق خامخا خلنگ ٹی۔ یعنی انتئے کہ پاڷ کیمیکل اینو پگہ۔ خلیس انتئے نا، او ڈگی نا پاڷ افس، بھاز وخت ہندن مریک نا۔ او تو جتا ءُ گپ اسے، آلٹریشن نا۔ کیمیکل زیادہ مننگ ٹی۔ او تو اسہ جتا ءُ گپ اسے۔ 5 لاکھ لیٹر ءِ۔ دا وخت آ پیدا مننگ ٹی 1.5 لاکھ لیٹر۔ 3.5 لاکھ تو ظاہر ہے کیمیکل آکو، او تو سر مخلوق کہ ارے اڈلٹریشن کیک، ایٹی کہ ارے دنیا نا کیمیکل آک دافتے کن سر اسہ ہندن لوس مریک۔ دنگر اوڑکن ہم ننا اسہ طریقہ کار اس وضاحت ءِ۔ جی۔ لیکن دادے کہ مطلب دز آک ہنداخس مسنو کہ نن دیر دیر ءِ ہلین، ہراڑ اسکان نن رسینگ۔ نہ، چائنگے پاڷ۔ بالکل چائنگک، ٹیسٹ ءُ باقاعدہ۔ جی۔ اگر فرض کر ننا ٹیم تون کس رابطہ کیکک یا ڈپٹی کمشنر نا تھرو ننا ڈپارٹمنٹ تون رابطہ مننگ کے، لوکل ایڈمنسٹریشن ءِ بعض اوقات مخلوق شکایت کیرہ تو پاڷ اٹی دیر ہر کس مکس کیک، اونا طریقہ کار اسے۔ صحیح۔ سمجھسہ؟ اوڑتون نن تو باقاعدہ اسہ میٹر اسے، نن اخس کہ ساہدار اریر، ہر ساہدار نا پاڷ اٹی فیٹ پرسنٹیج یعنی چربی نا مقدار او آئیڈینٹیفائیڈ ءِ، اونا کمپوزیشن اٹی اخس ءِ، ننے معلوم ءِ۔ ٹھیک ءِ؟ صحیح۔ ڈگی نا جتا ءِ، میہی نا جتا ءِ، مطلب ڈگی نا اگر 3.7 پرسنٹیج فیٹ انا تو میہی نا کہ ارے 5.3 پرسنٹ ءِ، 5.4 اسکا کائک، اور میڷ انا کہ ارے 5.7 اسکا کائک پرسنٹیج۔ ننے معلوم ءِ، او اسہ کہ ارے میٹر اسے، اودے پاڷ اٹی میٹر ہراٹی سر اراٹی تخوئی مریک۔ اگر کس تخک تو اوٹی اگر کس دیر شاغانے نا، دیر شاغانے تو او چائنگک کہ جی داٹی دیر دا شاغو۔ میٹر نا قیمت اخس ءِ ڈاکٹر صاحب؟ دا انتہائی سستا، دانے کم از کم 600-700 روپے ٹی اسہ میٹر اس ملک۔ پگہ دادی ارے۔ لیکٹو میٹر دادے پارہ۔ دا میٹر نا پن ءِ لیکٹو میٹر۔ ٹھیک ہے ڈاکٹر صاحب۔ لیکٹو میٹر دا۔ بہتر ہے۔ اور ارٹمیکو کہ پین کہ داٹی ارور پاؤڈر شاغرہ، داٹی یوریا شاغرہ، داٹی سی شاغرہ، مکس کیرہ، دانا گاڑا پنا ارا پاؤڈر اوتے شاغرہ، اوتے گڑاس پین ٹیسٹ او ہرا لیب اٹی مننگ کیرہ، اوتے کس اراٹی کننگ کپک، اوتے چائنگ کپک۔ بہتر ہے۔ ٹھیک ہے نا؟ بہتر۔ اگر دیر مکس کیر تو دا کہ ارے ننا خوش قسمتی ءِ، اگر صرف دیر ءِ۔ او صحیح دن بندغ اگر 1 کلو سلنگ اٹی تو 4 کلو پاڷ دیر شفا ءِ دا وخت اٹی اگہ دا حالت آتے ہُرس نی۔ جی، جی۔ داسہ تو مونی پین اسہ کمبوتیس پیدا مروئی ءِ، کہ سو ئنا حوالہ ٹی مال و ساہدار کہ کم مسنو، اوتا حوالہ ٹی، پاڷ ئنا حوالہ ٹی، دا مونی بھاز گچین۔ است پائک ہیت پین کے گپ پین کن 3 منٹ خالی نن تو سلوک، بس ننے پاریر بھئی نمے رخصت کروئی ءِ، بھاز مست لیکن ای مچہ چکار تے۔ ڈاکٹر عبدالجبار سرپرست صاحب، اللہ پاک نما عمر ءِ لکھ اس کے، اللہ پاک نما علم ءِ پین ودفے، نما لکھ منت وار کہ بسرے ننا پروگرام اٹی۔ ڈاکٹر عبدالحمید ریکی صاحب، اللہ پاک نمے عزت ایتے کنا دوست کہ نم بسرے نن تون، اللہ پاک نمے سلامت کے ہمیشہ، نما ہم بھاز بھاز منت وار۔ شرفدار آک نما کل ئنا بھاز بھاز منت وار۔ کوشش کرین اسہ معلوماتی ءُ پروگرام اس نمے اسکان سر کین۔ بھاز آ وہم آک ہیت آک اسرہ، الحمدللہ اینو مطمئن مسنن نن کل۔ نما کل ئنا بھاز منت وار۔ اگہ زند سنگت کرے بروکو پروگرام اسے ٹی ساڑی مرون، بروکا وخت آتیکان اللہ نا امان ٹی ارے۔